السلام عليكم، كنتمنى تكونوا بخير وعلى خير. اهلا وسهلا من جديد على قناتي وصفات سلوى. Salut mes chers amis, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne. اليوم جيت نتقاسم معكم واحد الوصفه اللي هي سهله بزاف. انا الوليدات عندي كتعجبهم بزاف، سهله وسريعه التحضير وفي نفس الوقت كتكون بنينه ومختلفه على المعتاد. Je suis venue partager avec vous une recette que je prépare souvent chez moi. Très très facile à préparer, rapide à réaliser. Nous allons voir ensemble ce qu'il nous faudrait. كما تيبان لكم هنا في الفيديو، فانا خديت واحد اللاطه اللي كتدخل الفران وقطعت فيها هاد الجزر والقرعه الخضراء والبصله شرائح رقيقه جدا، وبطبيعه الحال الدجاج اللي غادي يكفي بالنسبه لافراد العائله. Et comme vous pouvez le voir, donc j'ai pris un grand plat qui va au four et puis j'ai coupé en rondelles très très fines les carottes, les courgettes et les oignons. J'ai pris ma viande et je vais la mariner. Donc vous prenez la quantité qui va vous suffire. Nous allons continuer la suite en vidéo. وبالنسبه للتوابل فهم معروفين للدجاج. دونك هنا كندير شويه ديال الابزار، شويه ديال الخرقوم، شويه ديال السكنجبير، شويه ديال الملحه، غادي ندير شويه ديال الثومه وغادي ندير شويه ديال التحميره، وغادي نخلط هذا الشيء كله مع كاس ديال الماء ونص كاس ديال الزيت. Et pour les épices que j'ai utilisées dans mon poulet, j'ai pris une cuillère à café de gingembre, poivre, curcuma, sel, paprika et ail en poudre. Nous allons mélanger le tout avec un verre d'eau et un demi-verre d'huile. من بعد ما درنا هذاك الزيت وهذاك الماء وهذوك التوابل، نحركوا مزيان هذاك الدجاج ديالنا وسط من هذوك التوابل باش يتشرب منهم مزيان. ومن بعد غادي نديروهم في اللاطه ديالنا وغادي نغطيوهم بالبابيي سولفيريزي وندخلوهم للفران باش يطيبوا لمدة ساعة ديال المكانة وعلى درجة حرارة 250. J'ai bien mélangé ma viande dans ma marinade et puis je vais la mettre dans mon plat sur mes légumes. Je vais couvrir d'un papier sulfurisé et je vais mettre au four pour une cuisson qui durera 1 heure à 250 degrés. في هاد اللمسات الاخيره فكيبقى لكم الاختيار، هذه غير مساله اختياريه. سواء كتزيدوا مطيشه ولا كتزيدوا الحامض ولا كتزيدوا الزيتون ولا كتزيدوا اي حاجه نتوما بغيتوا تزيدوها باش تعطيكم واحد النكهه، واحد المرقه اللي كتكون شويه معلكه. هنا خديت هذاك شويه اللي بقى ليا ديال هذاك الشرموله وخليتها هكا على الخضروات اللي عندي. هنا ما يحتاج نزيد لا زيت ولا حتى شي حاجه، غادي نزيد غير هذيك الشرموله اللي كانت عندي وغادي نسد على هذا البلا هذا. Et comme vous pouvez le voir ici, j'ai rajouté quelques morceaux de tomates. Vous pouvez aussi les remplacer par du citron, poivron ou un autre légume si vous souhaitez. J'ai rajouté aussi un peu d'olive et j'ai versé le reste de ma marinade sur mon poulet ainsi que mes légumes. Je vais couvrir le tout et je mets au four. وباش نرافق هاد الاكله ديالي شديت هاد البطاطا، نقيتها وغسلتها وقطعتها على شكل دوائر، وخديت هذاك الطبق اللي كنت درت فيه شرموله ديال الدجاج ديالي، زدت فيه شويه ديال الزعتر وشويه ديال الزيت الروميه مع شويه ديال الملحه، ودرت فيها هاد البطاطا هادي، ومن بعد غادي نديرها في الفران طيب حتى هي لمده 30 دقيقه. Et pour accompagner mon plat, comme vous pouvez le voir, j'ai pris des pommes de terre que j'ai épluchées et j'ai lavées. Et puis je les ai coupées en rondelles. Et j'ai pris le plat dans quoi j'ai mariné mon poulet. J'ai rajouté une cuillère à café du thym, 2-3 cuillères d'huile de tournesol et un peu de sel. Je vais mariner le tout, je vais mettre dans un plat et je vais mettre au four pour la cuisson qui durera 30 minutes. وهنا كما كيبان لكم فانا غادي نديرها في هاد اللاطه هذه اللي غتمشي للفران. غادي نطيب كلشي في دقه واحده، يعني الدجاج اللي درنا في الاول والبطاطا اللي درنا هنايا عاوتاني. هذاك الدجاج غادي يكون الوسط مثلا اولا لتحت، كديروا البطاطا ديالكم حتى كطيب من الفوق واحد 15 دقيقه وتعاودوا تهودوها لتحت، تخليوها ثاني 15 دقيقه وهي كطيب، راه ما كتاخذش بزاف ديال الوقت للطياب. Et j'ai mis mes pommes de terre dans mon plat qui va au four.
Je vais les faire cuire pendant 30 minutes. Moi, j'ai mis les deux plats dans le four, donc vous pouvez mettre 15 minutes en bas et 15 minutes en haut pour avoir une cuisson parfaite. غادي نخلو هاد الاكلات ديالنا طيب وغادي ندوزو باش نوجدو واحد الخبز اللي كيعجب بزاف ديال الناس وهو افرنو اولا في بعض المناطق كيقولوا ليه التفنروت. غادي نديرو هنا نص كيلو ديال الدقيق الابيض ونص كيلو ديال السميده الرقيقه. غادي نزيدو عليهم الملحه وغادي نزيدو عليهم 20 غرام ديال الزبده اللي مخلطه في شويه ديال الماء باش تلخات مزيان. وبالنسبه للماء غادي نحتاجو ما بين 500 حتى ل 600 ملل على حسب نوعيه الدقيق. J'ai mis mes plats à cuire et ensuite j'ai attaqué mon pain. Le pain que j'ai préparé, c'est un pain qui est aimé par tout le monde, surtout les Marocains. C'est un pain qu'on appelle afanro ou dans certains endroits ils appellent ça tafanrout. J'ai mis 500 g de farine, 500 g de semoule fine, un peu de sel et 20 g de levure fraîche diluée dans un peu d'eau. Et pour l'eau, vous allez avoir besoin entre 500 et 600 ml. Tout dépendra du type de farine que vous avez pris. هذا هو العجين اللي كنحصلوا عليه كيكون كيتلصق واحد شويه يعني جاري وتيكون مخدوم مزيان. غادي نغطيوه بالبابي فيلم وغادي نخليوه واحد 30 دقيقه وعاد باش غادي نبداو نخبزوه. Voici le résultat de notre pâte après le pétrissage qui a duré à peu près dizaine de minutes. Nous allons le couvrir et le laisser 30 minutes pour qu'elle double un petit peu de volume. غادي نشدو هاد الحجيرات هادو من هاد النوع وغادي نغسلوهم ونديروهم في الفران ديالنا. انا درتهم فوق من هذيك الحجره اللي كنطيب فوق منها الخبز ولا البيتزا، ولكن ممكن انكم ديروها مثلا ما كانش عندكم الحجره فوق في شي مقله تكون ثقيله شويه بحال هذيك ديال المسمن وتخليوهم في الفران الوقت اللي غادي تقرصوا هاد الخبز. Et comme vous avez vu dans la vidéo, j'ai pris des pierres rocheuses que j'ai lavées et j'ai mis sur ma pierre réfractaire. Si vous ne disposez pas de pierre réfractaire pour cuisson de pizza au pain, vous pouvez utiliser votre plat à four. والطريقة فهي واضحة جدا، غادي نخليكم تشوفوا الفيديو فكل شيء مشروح بالتدقيق. Je vous laisse suivre les étapes en vidéo, rien de compliqué, vraiment très facile à préparer. من بعد ما قرصت العجين ديالي واحد شويه غادي نغطيهم ونخليهم يختمروا بين ما طاب هذاك الدجاج وهذيك البطاطا ونحيدهم وغادي نبدا نيشان نطيب فيهم. Après d'avoir aplati mon pain, je laisse pousser durant 10 minutes. وهنا كما كيبان لكم فانا كنت حيدت البطاطا ديالي وبقات ليا هذيك الطاوه اللي فيها
الدجاج غادي نشوفوها مع بعضنا كيفاش جات، وغادي ندخلها تحمر غير شويه من الفوق. هذاك الدجاج غير ياخذ واحد شويه د اللون، ومن بعد غادي نخرجها ونبدا نطيب في الخبز. Après les 30 minutes prévues pour les pommes de terre, je les ai sorties. Et là, on découvre ensemble la cuisson de notre poulet. J'ai retiré mon papier cuisson et je les remets au four durant une dizaine de minutes, le temps de préparer mon pain et de commencer à le faire cuire. هاد المرحلة هذه فهي ضرورية جدا. كنديروا واحد الورق ديال الزبدة وتنرشوه بالماء مزيان. غادي ندير هذاك الخبز ديالي، وحتى هو من بعد ما غادي نقرصو غادي نرشو بالماء مزيان عاد باش غادي نديرو يطيب. Cette étape est très importante pour la cuisson de notre pain. Vous aplatissez un petit peu, vaporisez votre pelle ainsi que votre pain et vous mettez en route pour la cuisson. ما تنسوش واحد الحاجه مهمه، خاص هذوك الحجيرات يكونوا سخان. يعني بمجرد انكم حيدتوا الطاوات ديالكم من الفران كديروا هذوك الحجيرات فوق من هذيك الحجره اللي كنطيبوا عليها الخبز اولا في الطاوه اللي غادي تطيبوا فيها الخبز، وتخليوا الحجيرات حتى يسخنوا واحد 10-15 دقيقه عاد باش تبداو ترميو الخبز فوق منهم. Attention, vos petites pierres doivent être très chaudes avant de mettre le pain dessus. اخواتي واخواتي، فالغديوه ديالي انا وجدات. كما كيبان لكم الدجاج كيجي بحال مشوي، ولكن في نفس الوقت عندنا هذيك المريقه وعندنا هذوك الخضر اللي درنا معاه. غادي يبان لكم حتى البطاطا اللي طابت حتى هي من قبل، وكذلك الخبز حتى هو طاب. الخبز ديال افرنو او لا تفرنوت. كنتمنى ان هذا الفيديو هذه تنال الاعجاب ديالكم. ما تنسونيش بلي لايك لي بارطاج وتابوناو باش يوصلكم كل جديد. والسلام عليكم إلى فيديو مقبل إن شاء الله. Mes chers amis, mon plat est complètement prêt. Donc mes pommes de terre, comme vous pouvez le voir, elles sont assez dorées. Mes frites, mes pommes de terre au four. Mon pain est prêt aussi. Donc très bon, très facile à faire, comme je vous ai promis. Mon plat également, vous aurez un plat aux légumes avec du poulet façon cuit méchoui. J'espère que cette vidéo va vous plaire. N'hésitez pas à partager, liker et vous abonner pour avoir plus de nouveautés de ma part. À très bientôt sur ma chaîne.